বিশেষ করে আমার রাজ্যের আর বাংলাদেশের উলামায় দেওবান থেকে শুরু করে যত সমস্ত উলামারা বিভ্রান্ত হয়ে আছেন তাদের সমাধান আমি দিলাম দেওবালের দুজন মহাদ্দিস এবং পশ্চিম বাংলার দারুল্লুম পাণ্ডুয়ার একজন মহাদ্দিসের সাক্ষাৎকার আমি আপনাদের কাছে দিলাম উপস্থাপন করলাম আপনারা শুনুন আপনাদের কাছে ক্লিয়ার হয়ে যাবে কি আম বিষয়টা নিয়ে আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহ হাজরাত মাই কারি আসিন বলরাম اچھا صاحب ہے جی الحمدللہ آپ خیریت سے ہیں حضرت اللہ کا شکر ہے اللہ کا جی حضرت بات دو منٹ بات کرنا چاہتا ہوں اچھا ٹھیک ہے جی جی حضرت مسئلہ یہ ہے کہ بنگال میں تو ایک فرفرہ شریف ہے اور دوسری برلوی بھی ہے تو کچھ ایک فرفرا کا محلہ تھا ہمارا دعوت تھا جلسے کا تو اس میں جلسہ ہوا تو میں وہاں پر ان لوگ کا کوئی مقرر تھا جو میں جب اسٹیج پہ گیا تو وہ کھڑے ہو کے قیام کرنے لگا لیکن میں بیٹھا رہا میں قیام نہیں کیا تو پھر بات وہیں پہ ختم ہو گیا میں تقریر کر کے گھر بھی آ گئے ایک ہفتے کے بعد ان لوگ کا کوئی مقرر ایک جو ہے وہ اسٹیج میں یہ کہا کہ اگر میں اسٹیج پہ رہتا تو لات مار کے اس کو گرا دیتا اسٹیج سے کیام نہیں کیا تو یہ پھر ان لوگوں نے یہ دلیل دے رہا کہ حاجی انداد اللہ محاذر مکی رحمت اللہ علیہ وہ جو ہے قیام کیا ہے تو آپ سے گزارش ہے کہ آپ کو رائے دے دیجئے اس کے بارے میں نہیں وہ اصل میں حاجی امداد اللہ صاحب رحمت اللہ علی تو بڑے اللہ والے بزرگوں میں سے ہیں اور ہمارے اکابر کے شیخ ہیں جی حضرت تھانوی کے بھی حضرت مولانا گنگوہی کے بھی حضرت مولانا قاسم صاحب کے بھی جی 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 لیکن وہ اس معاملے میں ان کے ہاں تسامو تھا وہ کرتا ہے ایک دفعہ کچھ لوگوں نے حضرت گنگوی سے کہا بھائی تم ایسے کہتے ہو تمہارے پیر صاحب کے یہاں تو میلاد وغیرہ ہوتی ہے جی تو حضرت گنگو رحمت اللہ علی نے فرمایا ان کو کہ بھائی مسئلہ تو حاجی صاحب کو پیر صاحب کو ہم سے ہی پوچھنا پڑے گا ہم مسئلہ پوچھنے کے لیے ان سے بیعت نہیں ہوئے ہم ان سے بیعت ہوئے ہیں اس لیے کہ ان کے دل میں ایک چیز ہے یعنی سوز اسے عشق الہی اللہ جی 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 اس کے حاصل کرنے کے لیے ہم ان سے بیعت ہوئے ہیں جی تو دوسرے والا خاموش ہو گیا جی تو, تو حضرت حاضی صاحب کے متعلق اس طرح کی باتیں ہیں لیکن وہ خود اپنی کتاب میں لکھ رہے ہیں بھائی ان کو مولانا آصم صاحب کو مولانا رشید کو جو مجھ سے تعلق رکھتے ہیں ان کو میری جی جگہ بلکہ مجھ سے افضل سمجھیں اس لیے کہ ان جیسے آدمی اب پیدا نہیں ہوتے ان کی ایک کتاب ضیاء القلوب اصل جی فارسی میں تھی وہ لیکن جی اردو میں بھی اس کا ترجمہ ہے اور تو آپ ان کو یہ دکھائیے بھائی یہ بھی دیکھ لو کیا ان کے بارے میں جی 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 ہاں اتنی بات کافی ہو گئی ہوگی جی اور میں نے یہ بتایا کہ اگر کسی نے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کو حاضر ناظر مان لیا اور یہ بھی مان لیا کہ عالم الغیب ہے تو پھر قیام کرنا درست نہیں ہے ہاں میں نے یہ بتایا دوسری مرتبہ یہاں تو میلاد ہی نہیں ہے اور یہ قیام میں کرتے ہیں بہت سا مسئلہ حاضر و نازر ہونے کا اگر حضور صلی اللہ علیہ وسلم کو حاضر ناظر مال لیا جاتا ہے تو پھر معراج کا امکان لازم آئے گا جی جی بالکل اطلاع قطی تاب قرآن سے اور مہراج کی تفاثیر آدھی سے صحیحہ کے اندر موجود ہے جی کوئی مسلمان معراج کا انکار نہیں کر سکتا ہے جی بالکل معراج اس کو ہوگی جو حاضر ناظر نہ ہو جب وہ ہر جی جگہ پر جی موجود ہے تو جی اسرا جی اور معراج کا مطلب کیا ہوگا پھر؟ جی جی بڑی جی حکمت جی عبلی سے سمجھائیے کبھی جی جی بیان میں اس طرح کی کوئی بات ہو جائے جی جی تان و تشنی جی سختی تو نہیں ہونی چاہیے یعنی جی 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 حکمت جی جی سنجید جی کے سنجیدگی کے ساتھ میں اس طرح کا پہلو ہونا چاہیے جی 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 جزاک اللہ جزاک اللہ جی ان شاء اللہ جی جی ٹھیک ہے آج ایک ہی محفل میں دونوں ایک ہی جلسے میں ہیں آج مرشید آباد میں ایک ساتھ جی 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 دعا میں یاد رکھیے حضرت آمین آمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وعلیکم السلام و اللہ جی حضرت مفتی صاحب بول رہے مغربی بنگال سے بول رہا ہوں یاسین اور میں مقرر بھی ہوں تو بات یہ ہے کہ بنگال میں ایک مسئلہ کھڑا ہوا کہ قیام کے بارے میں کسی جلسے میں میں کھڑا نہیں ہوا اور وہاں پر کوئی بریلی لوگ تھے تو ان لوگوں نے ہمارے اوپر کافر فتوا لگا دیا اور دلیل یہ دے رہے کہ حاجی انداد اللہ محاذر مکی رحمت اللہ علیہ انہوں نے قیام کیا ہے اور اپنے کتاب پر لکھا ہے اس کے بارے میں حضرت آپ سے راہ مانگ رہا ہوں کیا قیام کرنا درست ہے یہ بریلی لوگ جو کھڑے ہو کے کرتے ہیں دلوقتي ہمارے ہمارے بنگال میں علماء دیوبند جو ہے یہ خاموش بیٹھ کے ہم کو گالی دے رہا ہے کسی کی طرف سے کوئی بات آ ہی نہیں رہا کیوں خاموش بیٹھا یہ ہم کو پتا نہیں حضرت ہم تو دیوبند سے تعلق رکھتے ہیں جی حضرت کس سے معلوم کیا وہاں جی وہاں کس سے معلوم کیا آپ نے خاموش کون بیٹھا ہے یوٹیوب اور فیس بک میں پورا لائو چل رہا ہے ان لوگ کے کوئی مقرر بولا کہ اگر ہم اسٹیج پہ رہتے تو اس کو مار کے گرا دیتے تو میں نے دوسری مرتبہ تقریر میں کہا کہ اگر اللہ کے رسول کو کوئی حاضر ناظر مان لے اور عالم الغیب مان کے کوئی اگر قیام کیا تو یہ حرام ہے تو پھر دوسری بار وہ لوگ بک رہے ہیں میرے خلاف لیکن ابھی تک بہت سارے مقرر بھی ہیں ہمارے لیکن کسی نے زبان نہیں کھولی تو اس کے بارے میں حضرت آپ کا رائے لینا چاہتا ہوں میں کہ وہ لوگ نہیں مانتے ہیں اس کو یہ عوامی مسئلہ نہیں ہے جی یہ ہمارے اور بریلویوں کے درمیان اختلافی مسئلہ ہے جی وہ کچھ بھی کہتے رہے ہم تو اس پہ عمل کریں گے اور کسی کے برا کہنے سے کچھ ہونے والا نہیں ہے جی جی جو بلکل بلکل آپ کا عقیدہ ہے وہ اس پہ جمع رہیں گے جی الحمد بس کسی کے برا کہنے سے کچھ ہونے والا نہیں ہے جی لیکن ان لوگوں نے یہ دلیل دے رہا ہے کہ حاجی امداد اللہ محاصر مکی رحمت اللہ علیہ انہوں نے کیا کیا ہے وہ قیام کیا ہے تو یہ تو ہم لوگ بھی کھڑے ہو کر نعت پڑھتے ہیں یہ بھی تو قیام ہے جی اس کو لازم سمجھنا کہ بس کھڑے ہو کر ہی نعت پڑھیں گے بیٹھ کر نہیں پڑی جا سکتی یہی غلط ہو جاتا ہے جی حضرت جی ہم لوگ جہاں بیٹھ کے پڑھتے ہیں نعت کھڑے ہو کے بھی پڑھ لیتے ہیں جی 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 جلسے میں کہیں کہیں کھڑے ہو کے بھی نعت پڑھا جاتا ہے आ, جی جی <متنی> جی. کرو، نماز میں جب درود پڑھا جیسے تو وہ بھی درود کھڑے ہو کے پڑھا کریں تشاہد میں بیٹھ کے کیوں پڑھتے ہیں جی, جی, جی. ہر جی, جی جی عزیزم، لیکن کوئی کوئی ایسا ہے بربی لوگ جو اس کو درود سمجھتے ہیں کیا اس کو درود درود مانا جائے گا کس کو یہ وہ لوگ جو کھڑے ہو کے نبی کا بائیو ڈیٹا جو بولتے ہیں اور اس کو صلاة و سلام کہتے ہیں تو اس کو کیا ان لوگ کوئی کوئی درود مانتے ہیں کہ نبی <سلام> کے اوپر درود پڑھنا ہے لیکن یہ تو کوئی حدیث سے ثابت نہیں ہے کہ یہ درود ہے وہ تو اشعار ہوئے جی وہ تو درود سلام بھی وہ درود بھی نہیں ہے تو صرف اشعار کے کلمات ہیں <سلام> جی حضرت جی, جی شکریہ با. جی جزا کرنا جزا کرنا اللہ اللہ آپ کا حیات دراز کریں دعا میں یاد رکھیے جی السلام علیکم

আচ্ছা বলছিলাম আমি যেটার জন্য ফোন করেছি যে আপনার অনুমতি নিচ্ছি আমি কলটা কিন্তু রেকর্ড করছি কিছু মানুষ শুনবে আচ্ছা ব্যাপার হচ্ছে যে কয়েকদিন আপনি শুনেছেন থেকে দেখেছেন জানি না জানিনা মোবাইলে আমি কোন এক জায়গায় জলসা ছিল উলু বেড়িয়ে তো ফুরফুর কোন একজন বক্তা ছিল আলেম ফালেম লয় অল্প বয়সী ছেলে আমার আগে বায়ান করছিল সে তো আমাকে নিয়ে গেল স্টেজে তখন সে আমি গিয়ে বসলাম সে ক্যাম শুরু করলো আমি ক্যাম্প করিনি তো তো আমি যখন বসি বায়ান করতে আমার কানে কিছু আসতে বয়স্ক লোক কিংবা সাধারণ লোক যে দাঁড়ালো না বিয়াদুবি করলেই করলো তো আমি তার উত্তর একটা দিয়েছিলাম যে দেখুন আমাকে যারা বিয়াদুব মনে করছেন তো দাদা হুজুর পীরকে বেলা তো নিজে রেখে গেইছেন যে এটা মুস্তাহাব মুস্তাহাসান তো কি করে হয়ে যাবে যদি করে তা ভালো না করলে কোনো দোষের নাই যদি থাকে তাহলে আর কাফের হওয়ার কিছু নাই তো মিটে যায় আর কেউ কিছু বলে না বায়ান করি দু ঘন্টা আমি চলে আসি বাড়ি তার এক সপ্তাহ পর পরে ওনাদেরই একজন বক্তা তার নাম হচ্ছে সাফের সিদ্দিকী আমাকে একজন বায়ানটা পাঠালো কোনো এক জলসাই বলেছে আমি যদি ওই জলসায় থাকতাম তা আমি ওকে লাফ মেরে ফেলে দিতাম হম দ্বিতীয়বার আরেকটা বক্তব্য বক্তা পাঠালো বক্তার সে কাফের ফতোয়া দিয়েছে তার নাম হচ্ছে সাউথ সিদ্দিকী ওদেরই ফুরফুরারিও কিন্তু আবার ফুরফুরার কেউ কেউ প্রতিবাদও করেছে যে এগুলো বলা ঠিক হয়নি তো তার পরিপ্রেক্ষিতে আমাদের মানে ওরা কিছু কেউ কেউ দলিল দিচ্ছে যে হাজি ইমদাদুল্লাহ মহাজের মাকির রহমতুল্লাহ আলাই তিনি ই করেছেন কেয়াম করেছেন তো এই এই সম্পর্কে আপনার কাছে আমি মতামত নিতে চাইছি যে আমাদের উলামায় দেওবাদের মতামত কি আমাদের উলামায় দেওবন্দের মতামত এই ব্যাপারে একদম পরিষ্কার যে কিয়াম করা যাবে না প্রচলিত যে কিয়াম এটা করা যাবে না কোরআন হাদিসের কোন দলিল নাই জি আলহামদুলিল্লাহ জি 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 তার ব্যক্তিগত মতামত ছিল যদি তাদের কোনো কোরান হারি কোনো কোন দলিল থাকে তারা পেশ করুক যে হ্যাঁ যে যখন আল্লাহর নবীর নামে দরুদ পড়া হবে তখন দাঁড়াতে হবে এরকম আল্লাহর নবী বলেছেন কি সাহাবারা দাঁড়িয়েছেন এরকম যদি কোনো প্রমাণ থাকে তারা পেশ করুক বা কোরআনের আয়ত পেশ করুক হম হম আর আমাদের প্রশ্ন হচ্ছে যদি নবীর নামে দরুদ পড়ার সময় দাঁড়াতে হয় তা নামাদের মধ্যে যখন পড়া হবে তখন তারা না কেনা শুধুমাত্র ওই জলসাতে বা মিলাদে যখন নবীর নাম নেওয়া হয় তখনই দাঁড়া অন্য সময় কেউ দাঁড়ায় না জি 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 যদি নবীর নামের সম্মানে দাঁড়ানো জরুরি হয় যখনই তো নবীর নাম নেওয়া হবে তখনই তো দাঁড়ানো দরকার জি জি শুধু একটা সময় শুধু জলসার মধ্যে জলসার স্টেজে বা জলসার মজলিসে তখন দাঁড়ানো হচ্ছে বা মিলাদের সময় দাঁড়ানো হচ্ছে আর অন্য সময় দাঁড়ানো হচ্ছে না কি কারণ না তারপরে যিনি লাদ মারবো বলছেন তিনি তখন বসে জলসা করছেন বসে হাদিস পড়লে তখন তিনি বসে বসে সল্লাল্লাহু আলাইহি সাল্লাম বলছেন তবে তাহলে তুমি রাতিন না তো দ্বিতীয় নম্বর আমি যেটা বলেছি ক্লিয়ার করে লই যে কেউ যদি আল্লাহর নবীকে আবার হাজির নাজির মনে করে কিংবা ওটা তো ওটা ওটা না না পুরো সরাসরি হারাম ওটা তো একদম হারাম ওটা তো শিরকে পর্যায়ে পৌঁছে যাবে কিন্তু এরা ওটা বলে না ফুরফুরা বলারা হাদির নাজির বা আলিমুল গায়েব ওরা সাধারণত বলে না কেউ কি বলতে পারে কিন্তু সাধারণত বলে না ওটা হচ্ছে বেরেলিদের আকিদা সেজন্য হ্যাঁ ওই আমি ওই কথাটা বললাম না ওরা বলে যে নবীর নামের সম্মানে দাঁড়ানো তো আমার প্রশ্ন হচ্ছে যে যদি নবীর নামের সম্মানে দাঁড়ানো হয় তাহলে তো যখনই নবীর নাম নেবে তখনই তো সম্মানে দাঁড়ানো দরকার জি শুধুমাত্র ওই জলসার শুরুতে বা শেষে বা ওই মিলাদের শুরুতে বা শেষে দাঁড়ানো হবে যখন ওই সরক পরে দরুদ পড়া হবে তখন আর অন্য সময় যখন বসে বসে ওয়াজ করছো তখনও তো নবীর নাম আসছে নবীর নামে দরুদ পড়া হচ্ছে তখন দাঁড়ানো হচ্ছে না কেন ক্লিয়ার করলি এই যে ওটাকে ওরা নবীর প্রতি দরুদ পাঠ বলছে কিন্তু এটা তো অ্যাকচুয়ালি দরুদ নয় দরুদ দরুন দরুদ বলতে কি সলাত আর সালাম যাকে থাকবে সেটাকে দরুদ বলা হয় একটা সরক পরে ও একটা কবিতা পড়ে জি জি অনেক অনেক সুখ্রিয়া